مدد من إسيا إذن مدبزي بهاجراوي محبر منسياتن تمارن إيرترا يبدالو مدد من إسيا نفس وكفوا الكسب بنتل كلهم حبرة السبعات كأخم أكب زل الليلهم زوننو من كبرتات المتكلاتنا لهم مفليك هبكال تراي زي كنا كخوب سمين كوينو أنفتهم كلالين معزنهم كتعرارين زخولهم نصوزي كبرين متكلين لوزلنا أحلاقتين نحنا إرتراوانون زومنا لهم متكلاتن نوننهم كبرتاتن كسع زهر لونا وطرو أبوهم كنا عسل يقبع ترح زي كونس نقداديناون نازن توحيسنا رحوق زنبرك قرب جزيف سمسلنا زنبر خدق بحرياوي ملس تكبار خوني سلامتاي رسعنان اوشنا بقربان تركبو زي خبركم ساعبت مدبنا نلومون مدبكم مدب منسيات زي تفلاليو تحسوتات حيزا قبلك عنت قصرا ترقيب الله انقدوت كابانا مكتال كاباكم سلام تاريخ برتاوي قالسنا استفصمو قيادات بقطر بزحات بعينت كا استفليم اب عودو قطراي زيكونس ابتوم كالوت قصات نايت مدرخون بو منصر يستمت ابتوم صورا فليمو قصع عزازم استخايدو حيال عودو قات جغانو بتبعت نموت قصعو تاريخ مسكيرو نفس وكف نتسلتنا يوق فصامت حقو تاريخ نتيل كانت امريكا مفتاشو نمستوعلتن اوانو نصحف تاريخ كا ناي حوارو ايغزاي نلومي بزعباتهم شمون توراراتن عبيت متقعتات برتاوي قالسنا قلا خنبل حاجه يداني نيات الحجرو زوت منغدا نديرو ملشو يسوي زي زحل نهرو فصابي مفسعة زي حدث قالوا يسلت حقاكا فربابا حساون بطقمي كبدي خاب قعدة سمي حارور بطقمي كبدي خاب قعدة سمي حارور تميق في الشيخ مرور هواي متكن حيال قدامي ورار حملة نحاسة شحنش عتميتن 7 4,800 موتات 600 حمشان قسلات 10 مروخات 5 تانكتات تسليبا 4,800 تانكتاتن 10 وتهدران مكاين مع عنين كال أي ورار حدار شحنش عتميتن 7 4,000 موتات 300 مروخات 10 تانكتاتن 4 مكاين تسليبا سوسان حدن تانكتات دما عنين سروس القوان أوتو ورارات المسكا جبيتا نقفة بكسو سرعو بينو أوتو ورارات المسكا جبيتا نقفة بكسو سالساي ورار طر لكاتيت شحنش أتميتن 4,900 موتات 7,000 قصلات 115 مروخات 10 تانكتات 12 مكاين 2,477 مأكلين فوكسن برات تسليبو 10 تانكتات دما تحمشيشان رابعي ورار كاب 3 مقابيت كساب 11 ميازيا شحنش أتميتن 7 5,700 موتات
7,200 ቁስላት 2,205 ማእከላይን ፎኪስን ብረት ተሰሊቡ 10 ታንክታት 3 ድሩዓት 18 ወተሃደራዊ መካይን ድማ ዓንየን يتصنو عزيمة وادغهلا أقحما حياة انت عزيمة حمشاي ورار كاب 14 كساب 26 حملة 1979 4630 موتات 6309 قسلات 720 مروخات 3 تانكتات 2528 مأكلاين فوكسن برات تسليبو 4 تانكتات 5 درعات 13 مكاين دما عنين شادشاي ورار كاب كفلا لكاتيت كساب سنة 1982 4000 موتات قسلات 939 مروخات 7517 مأكلاين فوكسن برات تسليبو 19 تانكتات درعات مكاين 3 نفرتو كينات دما عنين شابعي ورار 26 مجابيت كساب كفلان حسا 1983 5710 موتات 8836 قسلات 443 مروخات 17 كبير برات 2860 فوكيسن مأكلاين برات تسليبو 6 تانكتاتن 10 مكاين كا تحمشيشن شامنا ورار 10 تقمتي كساب 4 تحساس 1985 6407 موتات 9928 قسلات 142 مروخات 7 تانكتات 900 فوكسن مأكلاين برات تسليبو 15 تانكتات دما تحمشيشن عبيت متقعتات تزبهو سراويت قداماي صره متقعت نقفا كاب كل تخسب 10 6 تحساش 1979 9,000 موتات قسلات 602 مروخات 10 تانكتات 7 درعات 9 وتهدروان مكاين 8 بب عينت مدافعن هاونات صره نفرتي كاب 3600 لعلي فوكسن مأكلاين برت تسليبو 15 تانكتات درعات مكاينن استات 100 وتهدروان مكاين دما عنين قداماي صره متقعتي سميناو مبرق سحل كاب 5 سب 10 تطري 1980 5000 موتات قسلات ببزح كبيرن مأكلاين فوكسن برت تسليبو سيدكم سيقدم بعال حدري بلح برادي هاي تتحلل تحسب زكام مبال ما زلبني سيدكم يقدم بعال حدري بلح برادي هاي تتحلل تحسب زكام مبال ما زلبني تسني 10 طري 1984 لعلي 200 موتات قسلات 300 تماريخهم 6 تانكتات 8 تزيل 5 مدافع 2,000 مأكلاي فوكس برات تسليبو مفراس جنبار سميناو برق سحل كاب 10 تخساب 21 مجابيت 1984 4500 موتات 3457 مروخات 800 نبرت صلاقي تماريخهم قداماي سرحت كماندو أسمرا 21 جنبوت 1984 33 نفرتي
ካብን 16 ተቃጺለን ባሮንቱ 7 حمله 1985 4200 ሞታት ልዕሊ 6000 ብቡርቱዕ ዝቆሰሉ 10050 ምሩኻት 15 ታንክታት 9 ናይ 122 ሚሜ መዳፍዕ 12 ናይ 75 ሚሜ መዳፍዕ 5 ዙ 23 ከቢድ ብረት 80 ዝተፈላለዩ መካይን معبل ኤሌክትሮኒካዊ ስለያ መሳርሒ ዘለዋ መኪና ምስ ሙሉእ ሰነዳታ ሞርታራት ማእከላይን ፎኪስን ረሽራሽ ወንጨፍቲ ሮኬት ካብ ነፍስ ወከፎም 10 ተማሪኹ 221 ነፍርቲ ኩናት 17 ታንክታት 5 ድሩዓት 4 ናይ 122 ሚሜ መዳፍዕ 7 ዙ 23 ሚሜ ከቢድ ብረት 55 ዝተፈላለዩ መካይን ድማ ዓኔን حربنا مرخاي نوينا بله انت اي قريب انت اي كبله يتذكر لوي مستلعم حربنا مرخاي نوينا بله انت اي قريب انت اي كبله يتذكر لوي نزان ፍቅሪ እምነት ተስፋ ራእይ ወዘተ ከሞራላውያን አምራት ኣብ ህይወት ደቂ ሰባት ወሳኒ ቦታ ይውንኑ ንውሕስ ቀጻልነት ኮነ ውህብ ጣዕሚ ናብራ ኣብ ምምቃሩን ማዕርዩ ዕዙዝ ኣገዳስነት ኣለዎ ኣብዚ ሓሳብ ተወሰኽቲ ነጥብታት ዘለዎ ትሕሶ ክነስዕብ ድሌት ማቴዎስ ኣብ መስመር ኣላ እዋኑ ሰማይ ከቢዱ ጽልምት ምትአብ ዝበለሉ ዝነበረ ግዜ ኣብ ሓደ ገዛ 4 ሽምዓ በርሄን ነንሕድሕደን ይዝትያ ነበራ ቀዳሚት ሽምዓ ዘረባ ብምልዓል ኣነ ሰላም ይሽመይ እንተኾነ ግን ደቂ ሰባት ኣብ ውሽጦም ሰላመይ ምብራህ ስለዘይድልዩ ካብ ወጻእ ድማ ጥቕሚ ስለዘይብለይ እንተጠፋኩ ይሕሸኒ ብምባል ድብዝዝ ኢላ ብርሃና ጥፈት ካልእት ሽምዓ ትቕብል ኣቢላ ትርርብ ዝበለ ስምዕታ ኣነ እውን እምነቴ እንተኾነ ግን ደቂ ሰባት ነገራት ባይ ከም ዝቐልል ረሲዖም ኣገዳስነት ከም ዘይብለይ ስለዝቆጽሩኒ እንተጠፋኩ ይሕሸኒ ብምባል ድርግም ኢላ ብርሃና ጥፈት ሳልሰይቲ ሽምዓ ብምቕጻል ኣነ ኸኣ ፍቕሬ እንተኾነ ግን ደቂ ሰባት ነንሕድሕዶም ካብ ምፍቓር ረብሓ ነፍሶም ጥራይ ስለዝቐድሙ ብኡ መንፅር ድማ ናተይ ዕዮ ጠፍዩ ስለዝረስዑኒ ኣነ እውን ደጊመ ምብራይ ከቋርጽ ብምባል ጠፈት ኣብ ከምዚ ኩነታት ከለዋ ሓደ ቆልዓ ብፍጥነት ናብቲ ገዛ ኣተወ እንትርፉ ሓንቲ ካልኦት ሽምዓ ጠፍአን ምስ ረኣየ ድማ ንምንታይ ጠፍኣ እንዳበለ ክበኪ ጀመረ እታ ዝተረፈት ሽምዓ ግን ኣጆኻ ይትብከ ኣነ ኣለኹ ብኣይ ጌርካ ንዝጠፍኣ ሽምዓ ከተብርህን ትኽእል ኢኻ ስመይ ድማ ተስፋ እዩ በለቶ እቲ ቆልዓ ድማ ብተስፋ ገይሩ ንሰላም እምነት ፍቅሪ ያብርህወን ተስፋ ኩሉ ግዜ ምሳና እዩ ንሕና እንተዘይርሕቕናዮ ብፍጹም ንሱ ኣይገድፈናን እዩ ስለዚ ኩሉ ግዜ ንተስፋናን ሕልምናን እምበር ንፍርሒ ክንውከሶ የብልናን ብዛዕባ ዘለና ብቕዓትን ንረኽቦ ዓወትን እምበር ብዛዕባ ድኻምናን ውድቀትን ክንሓስብ የብልናን ተስፋ ዘይምቑራጽ መነባብሮና ኣቕሊሉ ህይወትና ሓጎስ ይመልኦ መነባብሮና ኣቕሊሉ ክበሃል ከሎ ግን እቲ መስርሕ ተስፋ ምቑራጽ ዘይኮነስ እቲ ውጽኢት እዩ እቲ ምንታይሲ ተስፋ ዘይምቑራጽ ካብ ደገ ዝመጽእ ዘይኮነ ብውሽጣዊ ኒሕ ዝምንጮ ሓይሊ ስለዝኾነ ኣብ ህይወት ተስፋ ግበር ማለት ግን ግዜያዊ እፎይታታትን ደስታን እሽሽ በሎም ማለት ኣይኮነን ሽሕ ግዜ ኣብ መጻኢኻ ዘይዓርብ ተስፋ ይሃለወካ ኣብ ንህልው ኩነታትካ ዝምልከት ጉዳይ እውን ተስፋ ዓብይ ኣበርክቶ ኣለዎ ማለት ንመጻኢኻ ንስኻት ዝግባእካ ትጽዕር ዝተረፈ ብተስፋ ንሕጂ ተስተማቕር ተስፋ ምዝህሉ ሓጎስ ይምንጩ ምክንያቱ ናይ ሕጂ ሽግር ዘይኮነ ድሕሪ ጸላም ዘሎ ብርሃን ይዝራየካ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ሓደ ገፋፍ ዓሳ ኣብ ገምገም ባሕሪ ኮፍ ኢሉ ጥዑም መስተ እንዳሰተየ ይዘናጋዕ ነበረ
ኣጋጣሚ ሓደ ሃብታም ነጋዳይ በቲ ከባቢ እንዳሓለፈ ነቲ ገፋፍ ዓሳ ረአዮ ተገሪሙ ብምጥማት ድማ ስለምንታይ ደኣ ኣብ ክንዲ ትሰርሕ ኮፍ ኢልካ ትሰትን ትዘናግዕን ኣለኻ ክብል ሓትቶ እቲ ገፋፍ ዓሳ ድማ ንሎሚ ዝኸውን ዝኣኽለና ዓሳ ስለ ዝገበፍክ ዝሰትን ዝዘናግዕን ዘለኹ ክብል መለሰ ነዚ ሰምዐት ነጋዳይ ስለምንታይ እሞ ኣብ ገምገም ባሕሪ ኮፍ ኢልካ ግዜኻ ሃብተባኽን ተወሰኽቲ ዝኾነ ዓሳ ዘይትገፍፍ ብምባል ሕርቕ ኢሉ ተዛረቦ ገፋፍ ዓሳ ብብዝሒ ዓሳ ሒዞሞ እንታይ ክገብር ክብል ተመሊሱ ሓተቶ ሃብታም ነጋዳይ ብወገኑ ብብዝሒ ዓሳ ሒዝካ ደኣ ኣብ ዕዳጋ ውሪድካ ብዙሕ ገንዘብ ተኻዕብት ብድሕሪኡ ድማ ዓባይ ጀልባ ትገዝእ ሕራይ ሽዑኸ ብድሕሪኡ ዳ ናብ ማእከል ባሕሪ ኸድካ ብብዝሒ ዓሳ ገፊፍካ ዝበዝሕ ገንዘብ ተኻዕብት ብድሕሪኡ ኸ ሃብታም ነጋዳይ ብምግራም ብብዝሒ ጀልባ ገዚእካ ሰራሕተኛታት ቆፂርካ ስራሕካ ስፊሕካ ብብዝሒ ገንዘብ ተኻዕብት ገፋፍ ዓሳ ድማ ብድሕሪኡ ኸ ሃብታም ነጋዳይ እናስሓቐ ብድሕሪኡ ዳ ከምዚ ከመይ ሃብታም ነጋዳይ ትኸውን ገፋፍ ዓሳ ብድሕሪኡ ኸ ሃብታም ነጋዳይ ብወገኑ ሽዑዳ እንዳተዘናጋዕካ ህይወትካ ብሰላም ትነብር ገፋፍ ዓሳ ብወገኑ እሞ ንሱ ይኮነ እንዲ ዝሕጂ ዝገብሮ ዘለኹ ክብል ተመሊሱ ነገሮ ንኽትሕጎስ ንፅባሕ ጥራይ ክትፅባ ይግባእን ንትማሊ ከም ዝተዓፅወ ምዕራፍ ናይ ህይወትካ ንፅባሕ ድማ ተስፋ ናይ መጻኢ ፃዕርኻ ናብ ውፅኢት ዝቕየረሉ ምዕራፍ ምዃኑ ተረዲእካ ብህይወትካ ሕጂ ተፈሳህ